بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے دوستو، کیا حال ہے؟ میں امید کرنا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ دوستو، کافی عرصے توں فیس بک تے دوستیں نال گپ شپ نہیں تھئی، لائیو نہیں سے آئے۔ اور سردیاں اتنا ہن کہ حد توں زیادہ۔ اڄ دل آہدا پیا ہا فیس بک تے لائیو دوستیں نال گپ شپ دا پروگرام کرݨ تے۔ تے ساݙے نال اڄ دوست ہن، ساݙے مہمان ہن، مہمان شاعر، جنہاں دا تعلق پل باگڑ سرگاݨہ نال ہے۔ خوبصورت شاعر ہن سئیں مشتاق ناز باگڑی سئیں ہوݨی۔ مشتاق ناز باگڑی سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ناز صاحب، کیویں ہے سردیاں دا حالات، ݙسیسو سئیں؟ سر، سردیاں دے حالات تے کیا پچھدے ہو؟ دل کردا کہ بندہ چار بسترے پیا رہے۔ ہاں یار، ٻاہروں نکلݨ دی کوئی حالت وی کائنی۔ اتنا سردیاں ہن، حد توں زیادہ سردیاں ہن، بالکل دل وی نہیں آہدا ٻاہر۔ اچھا، ساری ݙیہاڑ سردی رہ ویندی ہے، ساری ݙیہاڑ سردی رہ ویندی ہے، اتنا سردی رہ ویندی ہے کہ بھاویں رات وی ݙینہہ ہے، بھاویں رات ہے، ہکو ٹائم ہے، ہکو کجھ بݨیا کھڑے۔ برابر تھیا کھڑے۔ تے اچھا، ول ݙوجھی ڳالھ اے ہے کہ انہیں سردیاں دے وچ جیڑھے بیمار تھیندے پئن لوک، جنہاں کوں بخار تھیندا پئے، تاں میرے سڄݨ ٻیلی جیڑھے ساݙا پروگرام سݨدے ٻیٹھن، تاں انہیں کوں میں ریکویسٹ کریساں کہ اے جیڑھا سردیاں ہن، ٻہوں اوکھیاں تے ظالم سردیاں ہن، ݙکھیاں سردیاں ہن، بارشاں آیاں کائنی۔ تاں ایویں کریسن کہ اپݨے آپ کوں سردی کولوں بچیسن، محفوظ رکھسن۔ اچھا، ول ڳالھ اے ہے کہ نکڑے ٻچیاں کوں محفوظ کریسو سردی توں، کیونکہ نکے ٻچیاں کوں ہک تاں سردی دا انہاں کوں پتہ وی نہیں لڳدا۔ ٻال ہوندن، انہاں کوں سردی گرمی دا کیا پتہ ہووݨے، او تاں ایویں بس اپݨے کھلدے کھلدے رہن۔ اپݨے اچ لڳے رہ ویندن۔ تاں جیڑھے بندے کوں وی ہݨ بخار تھیندا پئے یا سردی ولٹیندی پئی ہے، تاں ٻہوں ہی خطرناک سردی ہے۔ اور ݙوجھی ڳالھ اے کہ بخار جیلے تھیندے تاں 10 10 ݙیہاڑاں تاں ہݨ بخار نہیں لہندا پیا۔ 10 10 ݙیہاڑاں بخار نہیں لہندا پیا۔ تاں اساں اے ڳالھ کریسوں کہ کوشش کریسو تساں ایں سردی کولوں لازمی بچسو، اور اگر تساں ٻاہروں نکلدے وی ہیوے تاں گڈی، کوٹ، لکار، ٹوپی، جراباں، دستانے، اے لازمی پا کے ٻاہر نکلے کرو۔ اور خاص کر ٹوپی تاں سر تے لازمی ہووݨی چاہیدی ہے، کیونکہ ہمیشہ کولوں سردی دماغ کوں ہی پکڑدی ہے۔ دماغ کوں پکڑدی ہے۔ تاں اے تساں اپݨے کوشش کریسو، محفوظ کریسو اینکوں۔ اپݨے آپ کوں۔ اپݨے آپ کوں تساں محفوظ کریسو تے نال سردی توں لازمی محفوظ تھیسو، کیونکہ اے سردی کافی ساریاں جاناں گھن ڳئی ہے۔ تاں اڄ دے پروگرام دے حوالے نال ناز باگڑی سئیں ہوݨی ساݙے مہمان ہن، خوبصورت شاعر ہن، جو میں شاعری توں شروع کریساں اپݨی غزل نال کہ میݙی غربت کنوں فائدہ چائی دوستا۔ واہ واہ۔ میݙی غربت کنوں فائدہ چائی دوستا، میکوں انڳلیں اتے نت نچائی دوستا۔ واہ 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 واہ۔ کہ دین کوں جیویں ملاں تماشا بݨائے۔ اوئے ہوئے۔ دین کوں جیویں ملاں تماشا بݨائے، میکوں ایویں تماشا بݨائی دوستا۔ واہ واہ جی واہ۔ کہ زخم تیݙا میکوں قبر تئیں گھن ویسی۔ زخم تیݙا میکوں قبر تئیں گھن ویسی، جیڑھا رستے دے وچ ہتھ چھڑائی دوستا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کہ تیݙے زلفیں دا قیدی ہے زاہد تیݙا، کݙاں پکھیاں کوں ملسی رہائی دوستا۔ رہائی دوستا، واہ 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 واہ۔ میݙی غربت کنوں فائدہ چائی دوستا۔ کیا بات ہے۔ میکوں انڳلیں اتے نت نچائی دوستا۔ واہ جی واہ واہ۔ تاں ڳالھ اوہا کریندے پئے ہاسے سردیاں دی، کیونکہ ایں وقت وی اساں ٻیٹھے ہیں تے اتنا ہک سردی کولوں لکے تے چپے تے ول وی کمبݨی لڳدی ٻیٹھی ہے کہ کیویں پتہ نہیں کیا تھیسی سردی دا۔ اچھا، ݙیہاڑاں تھوڑیاں ہن، اگر بارش ناصب، جی، بالکل جی۔ بارش آ ونڄے نا، تاں موسم سیٹ تھی ویسی۔ تاں موسم بالکل فٹ تھی ویسی۔ اوندے وچ اے ہے کہ اے جیڑھی رکھی سردی ہے، اے وی ختم تھی ویسی۔ تے کوئی چٹکے وغیرہ یا جیویں مثال طور اے ماحول بالکل سیٹ تھی ویسی۔ ہاں، بالکل سیٹ تھی ویسی۔ ناصب، تساں اپݨے کلام کولوں آغاز کریسو، دوستیں کوں نال نال ڳالھ مہاڑ وی تھیندی رہسی، گپ شپ وی تھیندا رہسی تے نال کلام وی سݨدے رہ ویسوں۔ ٹھیک ہے جناب سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں بڑا مشکور ہاں ساݙے بھائی عبدالرزاق زاہد صاحب آف کوٹ ادو توں، انہاں سانوں اپݨے پروگرام دے وچ دعوت ݙتی ہے۔ 4 منٹ دی حاضری ہے۔ سائیں اجازت۔ بسم اللہ۔ کہ شعر شروع کرنا۔ ناز، ناز ساݙی عظیم دھرتی تے حق تے سچ دا نظام ہووے۔ ناز ساݙی عظیم دھرتی تے حق تے سچ دا نظام ہووے۔ کہیں نتھو خیرے دی نہ ڳل کریے، جتھ رب دا کلام ہووے۔ حرام شے توں خدا بچاوے، حلال رزق او تمام ہووے۔ ادب دی محفل ادیب لوکاں نوں ناز باگڑی دا سلام ہووے۔ واہ۔ کہ ساݙے سر دے وال سفید ہو ڳئے، تینوں نت سمجھا سمجھا کے۔ ساݙے سر دے وال سفید ہو ڳئے، تینوں نت سمجھا سمجھا کے۔ توں شروع توں لے کے اڄ توڑیں رہی اپݨی سڄݨ انا تے۔ واہ۔ تے توں ہک ݙینہہ چن پچھتاوݨا ہے، چیتا جدݨ وی امسی جا تے، ڈھائیں مار کے ناز نوں یاد کریسیں، در در دی ٹھوکراں کھا کے۔ ٹھوکراں کھا کے۔ واہ ناز صاحب، واہ، کمال ہے سئیں۔ اے شفیق احمد صاحب سئیں ساݙا کلام سݨدے پئے۔ شفیق صاحب، سئیں ساݙا سلام قبول تھیوے۔ حضور شفیق احمد سئیں، ظاہر پیر نال تعلق ہے، ویسے تاں لیہ نال تعلق ہے، ظاہر پیر رہندن اور شوگر انڈسٹری دے حوالے نال میݙے استاد وی ہن تے میݙے یار وی ہن۔ ساݙا معتبر سلام قبول ہووے۔ منیر احمد سئیں ہوݨی وی ساݙے پروگرام تے۔ اچھا، ساݙی دھرتی دے خوبصورت ݙو شاعر ساݙا پروگرام سݨدے ٻیٹھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عامر ڈڈی صاحب مخدوم پور نال جنہاں تعلق ہے، سوہݨے شاعر ہن اور اردو دے حوالے نال کمال لکھدے ہن، ٻہوں کمال لکھدے ہن۔ اچھا، جݙاں مخدوم پور دی ڳالھ آوے تاں اکمل عاصم سئیں ہوݨی دا تذکرہ نہ تھیوے تاں ول اوندے بغیر تاں وت تذکرے دے بغیر تاں مخدوم پور ہی ادھورا ہے۔ بے شک جی، ادھورا ہے۔ عامر سئیں، تہاݙیاں محبتاں ہن، تہاݙا پیار ہے سئیں، تہاکوں سلام پیش کریندے ہیں۔ تے ظہیر ارائیں سئیں ہوݨی وی ساݙا پروگرام، چوہدری ظہیر ارائیں سئیں ہوݨی ساݙا پروگرام سݨدے ٻیٹھن۔ خوبصورت اور اچھا، ظہیر سئیں ہوݨی دا کلام تاں اپݨی جاہ، نال انداز جیڑھا ہے نا، خوبصورت تے ٻہوں چنڳا انداز ہے۔ ایں انداز دے وچ سوہݨا سئیں ہوݨی بالکل، اچھا، سٹیج دی زینت ہن، سچی ڳالھ ہے۔ کوئی شک نہیں جی۔ ظہیر سئیں ہوݨی، انہاں دا محبت ہے، انہاں دا پیار ہے سئیں۔ تے ناز سئیں ہوݨی دے کولوں کلام سݨدے ٻیٹھے ہاسے تے نال نال میسج وی دوستاں دے نال پڑھدے ہاسوں تے نال جی۔ جی سئیں۔ سئیں کہ ساری زندگی رہ مغروریاں وچ دے سڄݨ سلام نہ سڳے۔ ساری زندگی رہ مغروریاں وچ دے سڄݨ سلام نہ سڳے۔ رہ ہر ویلے اپݨی مرضیاں تے کر میرے ناویں شام نہ سڳے۔ تے میری ناز حیاتی گل ہو ڳئی، دے سکھ دا جام نہ سڳے۔ جیندی خاطر موت نوں ڳل لایا، دے سڄݨ کلام نہ سڳے۔ واہ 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 ناز صاحب، واہ، کیا بات ہے سئیں۔ سعید زبور سئیں ہوݨی ساݙے پروگرام دا حصہ ہن، ایوب گوپانگ اتے محمد یار بودلہ سئیں ہوݨی پاک پتن شریف توں، سئیں ہوݨی بودلہ فیملی نال انہاں دا تعلق ہے۔ اور انہاں دے نال میݙی ہک ملاقات ہے ناز صاحب مہر اجمل خاموش سئیں ہوݨی دی جاہ تے، نظر فرید بودلہ سئیں ہوݨی دے نال۔ اچھا، اے سچی ڳالھ ہے، اتنا ہک ملاقات تے ایویں پتہ لڳدا ہے کہ اے بندہ جیڑھا ہے نا، اے صدیاں توں ساݙا یار ہے، ساݙا سونہاں ہے، بالکل ایویں ڳالھ ہے۔ کیونکہ انہیں دے وچ خلوص، محبت، پیار وی اتنا ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ تاں اے وی ساݙے پروگرام دا حصہ ہن سئیں۔ محبت بھریا سلام سئیں، محمد یار بودلہ سئیں ہوݨی صاحب، تہاکوں وی ست سلام پیش کرینے ہیں سئیں۔ بسم اللہ سئیں ناز صاحب۔ جݙاں سڄݨاں عید تے آوݨا نہیں، اساں ویس وٹا۔